آغازها سخن ملکوتی بود. یادگاری بهترین و گرانمایه‌ترین زندگی سخن ناب و سخن پیراسته است. رتبه و قدر و مقام جمشیدانه سخن از هر عرش و کرسی بلندتر می ایستد. از اینجاست که سخنور نامدار شده زیگ میسره، چون سخنش شمع مزار گشته. صاحبان این درگاه به قدر سخن می رسند، زبان را پاس می دارند، بر دفاعش می کوشند، به نابیش می فخرند و به خوریش می گیرند. دانشنامه ملی تاجیکستان. اهل معنی و اهل ذهن و اهل ذوقی که اینجا فعالیت دارند نازکترین، زیباترین، شیواترین و بهترین گهورپاره های زبانی را از قعر عصرها می جویند. دردانه های معنی و دریای معرفت را، نور خورشید خرد را که در ایجاد سخنوران دوشین مردمی شده، با عشق و بی‌طمع پیشنهاد خواننده هوشمند امروز می سازند. پس درباره زبان، درباره تأثیر مرحله های تاریخی به زبان و درباره فردای زبان که خوبتر و روشنتر می تواند حدس بزند نسبت به ایشان. پس درست و به مورد است آمدنمان. زبان مادری ما که در امتداد عصرها از ژرفنای تاریخ، پست و بلندی های زندگی مانند یک دریای سیراب بیرون آمده که این دریا از یک چشمه ابتدا گرفته و از شاخاب ها و چشمه های دیگر چنان سیراب و دمان شده که امروز روان است و روان است و به همین روانیش روز به روز باز وسیع‌تر، پهناتر و غراتر می شود. و البته این مقدسیت زبان است و محبوبیت زبان در نزد مردم، خلق، ملت، زیرا زبان از ملت نام می گیرد و ملت از زبان نام می گیرد. سالیان دراز همین تلاش ها بودند که زبان را حفظ کردند، نگاه داشتند. به اصطلاح استاد بازار صابر از سری 100 منبر افتادند ناظرهای او تا نه افتد بر زمین قدری سخن. و حتی به اندازه زبان به مشکلات روبرو شده بود در سالیان های پیش که به روایت اعراب وقتی که متسلط شدند نخست زبان باربد را بریدند، بعد پنجه هایش را. وقتی که تبر تقسیم شده در جمهوری‌های آسیای میانه، ملت تاجیک بیشترش از تاجیکستان امروزه بیرون ماند. فرض کردیم اگر 3 میلیون تاجیک در اینجا باشد، 5-6 میلیون در بیرون آن بود، در ازبکستان و دیگر جاها. ما با چشم سر مشاهده کردیم که با رفتن زبان از اون دولت‌ها ملت پر را نابود شد. یعنی ما اکنون در میابیم که هستی ملت زبان او بوده است. اگر زبان او نبود ملت نیست. این چقدر دهشتناک است. اینا باید که ما با چشم سر بینیم و مشاهده کنیم و بزرگی زبان دریابیم. از همین ژرفنای تاریخ طوری که قبلا هم ذکر کردیم از تمام مشکل‌ها گذشت و به امروز رسید و امروز خیلی تکامل یافت، ولی هنوز هم پرابلم‌های بسیاری در زبان ما وجود دارند که حل نشده اند. این سبب‌های عینی و ذهنی داشت. سبب‌های عینی و ذهنیش نخست در این بود که طبیعت زبان ما وابسته به همون زبان فارسی است. یعنی زبان فارسی و دری و تاجیکی یک زبانند و این زبان اصلا وابسته به همون خط نیاگان ماست. ولی وقتی که ما به خط کلیلی گذشتیم،
اندکی فاصله افتاد بینشان، به خاطر اون که هنوز مضمونا نمیتوانست خط کلیلی این زبان را در خود گنجاند و باید مسئول عن همین حل مسئله زبانشناسا می شدند و آنها با اختراع بعضی حرفها، با اختراع بعضی مضمونها باید اندک اصلاحات وارد می کردند که امروز واقعا در هر قالبی که باشد زبان باید، زبان تاجیکی ما باید جای می گرفت، ولی متاسفانه چنین نشد و ما با بعضی مشکلات مواجه گشتیم. طوری که معلوم است بسیار غلط نویسی های امروز ما از همین جا سرچشمه می گیرند. حق هستند استادان. زبان بود و نبود و تکاپو و بخش و بقای ماست. عالم رنگارنگ و زیبای خداداده ما را زبان پوره و والاتر می سازد. وسعت دید و وادید، راز و نیازهای فطری، فکر و اندیشه های معرفت پیروی خش را به لطف وجود زبان نمی توان ارزیابی کرد. بسیار حالت ها ما میگوییم حرف عین و در بسیار جاها با میگوییم که علامتی و سکته، لیکن این همون یک چیز است، یک حرف است. چرا ما علامت میگوییم در حالی که با نگذاشتن این حرف معنای کلمه تغییر می‌یابد؟ پس باید حرف است، لیکن ما اون رو بسیار ناجا استفاده میبریم، زیرا با همون قالبی که ما گفتیم دربارش. برای مثال در کلمه مؤمن بسیار وقتا ما علامت سکته رو یا علامت سکته میگویند یا حرف عین رو میگذاریم که غلط است. اونجا با یک علامتی باید باشد که یک علامتی که به این حرف مانند نباشد، مثل اپاستروف روسی که ما همون مؤمن خوانیم، سبکتر خوانیم و همین حرف عین رو در اونجا نگذاریم. ولی باز مشکلتر از این، فراتر از این روید اگر برای مثال کلمه سعادت، معارف و فعالیت، هر سهش از نگاه فنیتیکا، از نگاه فنولوژیا یک وزن دارند، یک قدرت دارند، یک توانایی دارند، یک منزلت دارند. ولی ما میگیریم و در مابین دو هم صدانا که فعالیت حرف عین را جا میکنیم، در کلمه های سعادت و معارف و سایر کلمه های دیگر به همین نام مانند نمیگذاریم. البته این خطا است. میگویند بعضی زبانشناسا استثناء است، لیکن استثناء هم باید که تقاضای فنیتیکی داشته باشد. اینجا کدام یک تقاضای فنیتیکی نیست و اساس غلط نویسی های ما و غلط خوانی های ما هم از زمین است. ببینید که ما امروز میخوانیم مطلقا یا میگوییم، یا مثلا میگوییم که ارغوان، یا میگوییم محال که محال است، یا برای مثال نقص میگوییم، نقص است یا که نقص، کدامش درست است؟ یا پیرمرد میگوییم که غلط است، پیرمرد باید باشد، یا پیرزن است. همون حرف ای در مابین غلط است. یا که از خرد و بزرگ ما میگوییم که با انابت گرفته شود یا با انابت گرفتم، حالا که اگر یک فرهنگ زبان تاجیکی، معروف ترین فرهنگ روی میزی هر یک ما و شما رو کشویم، اگر معنای کلمه انابت پشیمانی است، فراموشی است، ولی ما اون رو با جای کلمه اعتبار استفاده میبریم. یا که برای مثال حرف دیگری را که مثل انمین حرف عینی که در الفبای ما جای گرفته است ولی پرابلم و اصطلاح مشکلات دارد، حرف ای است که ما اون رو بسیار ای زدناک میگوییم و دو حرف هستند، یکی ای عادی بی سرپوش و دیگری ای سرپوشدار که ای دراز میگوییم و اینو دو حرف هستند، دو حرفی که مستقل هستند، مثل که دو نفر با همدیگر کمی مانند هستند، لیکن یکیش برای مثال دیگر نام دارد و دیگر نام، یکی دیگر شخصیت است، دیگر شخصیت دیگر، یکی موقع خودش را دارد، دیگری موقع خودش را دارد. همین دو ای هم همین چنین هستند. ولی ببینید که ما وقتی کلمه ماهی را می نویسیم، در اونجا همون خطچه بالای ای را می گذاریم، ماهی. لیکن وقتی که ماهیگیر
ё ки моҳи шӯрбо ё моҳи парвар мегӯем, бо ҳамо и оддия мегузорем. Ба кадом тақозои фонология, ба кадом тақозои фонетикӣ? чаро мо ғалат мекунем ки ба ҷои як ҳарфи дигарро истифода мебарем? бояд ки ҳамон и дароз дар мобайнам бошад, гузошта шавад. вале ино мегӯянд ки агар шуда ии дароз, яъне ие ки дар болош хатча дорад, дар мобайни калима биёяд, агар меафтад. чаро? ки исбот карда метавонад аз нигоҳи фонология. фонология як илми махсуси забоншиносӣ аст. ва сабаби дигари барои мисол мувофиқат накардани қолаб ба шакл ин аст ки барои мисол чаро дар забони форсӣ мехонанду менависанд конодо, ҳамун канадаро, ки худи Канада ба забони англисӣ ҳам Канада навишта мешавад. худи ҳамон мардумам оно Канада мегӯяд. ва агар мо аз асли гирем, агар дар ҳамин ҳолат вай ба забони ба хати кириллии забони тоҷикӣ имрӯз созгор аст. ва агар шуду мо онро ба ҳамон шакли форсӣ гирем ва айнан Канада нависем, вай Канада намешавад, канда мешавад. канда. барои мен маҷбуранд ки конодо нависанд. агар касе ки аз хати форсӣ хуб хабар дошта бошад, ин назоката медонад ки мушкилии кор дар чи аст. ва бисёр чизҳо вақте ки дар забони форсӣ ба хати форсӣ дигар хел навишта мешавад, мо бо ки соҳиби забони худамон ҳастем ва ҳамчунин соҳиби хати худамон ки аз кириллӣ ба истилоҳ муштақ кардаем, ан ҳамин чизҳои назокатҳои забониро бояд ки ҳифз кард, ба эътибор бояд гирифт. дар он ҳолат забони мо хеле тахту ҳамвор мешавад. имрӯз дар забоншиносии мо ки дар арафаи қабул шудани имлои нави забони тоҷикӣ қарор дорем, як баҳси бисёр домандарони дар сари ҳарфи ц аст ва бисёриҳо мухолифи боз аз нав ворид кардани онро ба алифбо мегӯянд. баъзеҳо мегӯянд ки ҳеҷ зарурат надорад. қисми мардум мегӯянд ки, қисми забоншиносҳои дар назар дорам, мегӯянд ки ин ҳарф бояд ки вуҷуд дошта бошад. воқеан ҳам вақте ки мо хати кирилликро қабул кардем, дар он ҷо ҳарфи ц буд ва ҳеҷ мушкилие надорад ки ҳамон ҳарфи ц боз дар ҷои худаш биёяд. зеро дар бисёр калимаҳое ки махсусан мо дар донишноманависӣ вохӯрдем, бо иваз кардани ҳарфи ц ба с маънои калима тағйир ёфт. ва мо ҳуқуқи тағйир додани калимаро ба калимаи дигар надорем. барои мисол як шахси бузург селексионер аст, Цветаев. мо агар Светаев нависем, агар ин шахси дигар мешавад ки вай олими соҳаи дигар аст. яъне як номро ба номи дигар табдил додан. ин чизро ба эндеша гирифтан дар кор буд ки мо аз калимаҳои русии интернационалӣ хеле фаровон иқтибос мегирем. барои ҳамон калимаҳои иқтибосӣ ки шояд дар табиати забони тоҷикӣ ҳарфи ц набошад, лекин мо ҳуқуқ надорем ки вай партоем ба хотири он ки ҳамин калимаҳое ки мо дар китобҳомон мебиёрем, ё ки қариб 6 шояд зиёд гуфта бошам маъдан ё минералҳо ё ки элементҳои химиявӣ ҳастанд ки бо ҳарфи ц шурӯъ мешаванд дар системаи даврии Менделеев. мо онҳоро ҳуқуқи ба с иваз кардан надорем. ва бисёр хел нозукиҳои дигар ҳаст ки ҳастанд, ё ки барои мисол мана бибинед дар як императорӣ буд дар Манчжурия, Цао. аслан гирифтем дар китобе мебиёяд дар таърих. як дигар императорӣ ҳамин шакл дар Хитой буд ки Сао буд. мо агар ҳардушро Сао нависем, агар чӣ мешад инҷо? як дарҳамбарҳам як нофаҳмӣ ба вуҷуд мебиёяд. ҳамин хел як императорӣ Цин ба Син ваям дар Хитой буд. дута агар ҳардушро ба як ном нависем, агар ин як нофаҳмиҳо мешавад. ман ҳамин хел барои мисол, ё ки барои мисол Ципкин як олими бисёр маъруф аст ва дар соҳаи ботаника. ва боз як олими дигар аст дар соҳаи техника. бисёр маъруф аст ки шояд ки вай чизам бошад, қаҳрамони меҳнати социалистӣ ҳам ҳаст. мана Сипкин
اگر ما و سیب که نویسیم اگر این دو نفر به هم دیگر عوض کرده باشیم همین خیلی میشه. یا که برای مثال در پهلوی ما مردم بدخشان هستند که بیشتر از 500,000 اهالی در اینجا و در مسکو در دیگر جا هستند و همینا در زبانشون قریب در 5 کلمه حرف ت چیز دارد، اشتراک دارد هست و بسیار کلمه ها میشد، بسیار خوراک ها میشوند، بسیار هنرهای مردمی میشن که در اونجا حرف ت هست. اگر همون حرف ت رو به س عوض کنیم اگر معنای کلمه تغییر مییابد و بی معنا میشود. طور مثال فراوان است که کیچور میگویند بدخشانی ها یک نوع تنور است که تنور مشخص و مخصوص است برای بعضی انواع خوراک ها. اگر ما رو کیسار گوییم اگر معناش تغییر مییابد دیگر چیز است. این همه چیزا با اعتبار گرفتن در کار بود. بعد اون سر حرف ت یک نوع بررسی یا که سر حرف یک نوع دیگر بحث برانگیختن در کار بود. من بسیار متاسفم که همین چیزهای ظاهرا در نظر خرد و ریزه می نماید ولی تا به هنوز اینقدر سال سپری شده و هنوز این مسئله ها حل خودش رو نیافتند و همین غلط های بسیار هستند که اونها میتوان هر روزه در گازیته ها در مجله ها میبرند در بارشون. کمیته زبان هم به این توجه میکند همه روزه، لیکن با وجود این لک در لک هستند که ما نمیتوانیم در یک برنامه نمیشد که درباره همه اونها حرف زد. باز هم حق هستند دانشمندان، تا بد نگویی نیک نباید گفتند. نباید بازار غفلت، بازار بیخبری رشد و توسعه یابد و گوش سخن شنو گران گردد. مباد آن روز و نباید و نشاید که جای زبان دلاویز، زبان نادیره، حق پابرجا، زبان دلکش، زبان گوشنواز و نفیس را لفظی سخت و خسکی و درشت و دلخراش بگیرد. اگرم چنین شد پس پیش زبان سرنوشت ساز ملت که ما را از رازها و نیازهای نهفته قرنها آگهی می بخشد جواب خواهیم داد و در پیندار آیندگان سزاوار نفرین خواهیم شد. مقصد این است که زبان مقدس است و باز تکرارا میگویم که همین روزهایی که یک روزی که برای وی اختصاص دادن این خیلی کم است. روزهای فراوان دیگر و همه روز ما باید که روز زبان باشد تا زبان ما خوبتر مکملتر شود و در آینده ما با افتخار باز توانیم که به همین زبان کتاب‌های علمی را ایجاد کنیم، چون که امروز تا اندازه در انشا نمودن یک مقاله علمی یا یک کتاب علمی به زبان صاف ناب تاجیکی هم عالمان ساحه های تکنیکی، هم ساحه های فن های دقیق و هم حتی فیلولوگ ها کمی اذیت میکشند. باشد که به همین روز نیک برسیم. این دستاوردی نیست که یک لحظه نه، یک زمانه، یک دوره نباشد. زبان رو طولی هزار ساله ها آفریده. این زبانی هست که زبان شعر است، زبان گفتار است، زبان علم است، زبان پروگرس است، زبان رشد است، زبان ترقیات است، حتما زبان عشق است. نه غصب عرب، نه تاخت مغول، نه قتل و کشتار چنگیز و لنگ و جنگ و منقیت و دیگر و حتی 70 سال تبعید و تبعیضی حکومت شوروی بلشویکی روسی نتوانست این زبان را از بین ببرد. این زبان ابد زنده است، چون که این زبان در بدن مادران ما حفظ شده است که توسط تفکر و خونشان و با شیر بر کام ما میریزد. اما من از زبان تاجیکی از دیگر طرف اندیشه میکنم. مثلا ما دلخواه افغان یا ایرانی رو ببینیم حتما به لهجه اونها صحبت میکنیم. برادران بسیار گرامی افغان و ایرانی ما 20-25 سال در تاجیکستان زندگانی دارند و با لهجه افغانی خود صحبت میکنند، با لهجه ایرانی خود صحبت میکنند. اما یک تاجیک اگر 2 سال در افغانستان کار کرد و 1 سال در ایران خواند،
زبانش کج می شود، لب و لنجش این سوسو و کوشش میکند که با اون لهجه صحبت کند. این بسیار بد است. من فکر میکنم که هویت ملی، انمون گوهر ملی با انمون زبان مادر خود، با زبان آچه خود، با زبان پدر خود، با زبان آته خود سخن کردن است، با زبان دادا و بوای خود سخن کردن است. یعنی که با انمون لهجه شیرین شکرین خود صحبت کردن است. من از این ارج میگذارم. بسیار است او تا زبان